اور قرآن دی متعلق غورم سے ارائیز ایتو سے شداب ذہن تور ثوام ازان محترم آیائے مجیدہ مد قرآن مجید ایتو سے خدمات کی تلاوت کرلا تبارک الذی پاک و پاکیزار اغزاد نزل الفرقان علی عبدہی سغب قرآن نزل کو خپل عبد باندے لیکونا للعالمین نذیرا دید پارا صدا ٹول عالمین ورسرا وڈر کی توجہ مدد دانے محترم ٹول عالمین دی قرآن سر وڈر کی او مسترگی غڑووں قرآن آیاتو تلاوات وشولو مسترگی غڑو پیغمبر اکرام تبلیغ وکرلو یعنی یوت سلویحت آیاتو تلاوات وشولو چا باندے اغ نصرائے نجرانو باندے خو چیتا قرآن مجید آیاتو سر اغا نوڑر شول خود سکلا اغا پریکٹیکل تور باندے کسا قرآن دا یو تیوری دے او ایدی پریکٹیکل سے دی اغا اہل بیتی سکلا نصرائے نجران پریکٹیکل آغا ہستے والی دلی نصرائے نجران اڑان دی مقابلے تراغلے نا آغا نصرائے نجران وشا تسلیم شول سمود دسی ہستے کسوں سکچیری داغا ہستے داغو غروط اشارہ وکی غرون روانی کی اگوی بیا وشا وڈر شول آغا پریکٹیکل سراغلل اگوی نا اگوی خوف وکرلو ایک قرآن یو سپات سے دے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متشدعا عن خشیت اللہ کچری دا قرآن مودغو غروبوں دی نزل کو نداب دا خدای ڈورنا اغا ریزی ریزی کی بدالش توجہ مدد دانے محترم اے خدای ڈورنا بدا غرونا ریزی ریزی کی بدالشی سکلا دا تیوری دے ایدی پریکٹیکل دا مسترگی گڑو دا سامت قرآن دے پروردگار دی سامت قرآن پا مطالعہ کیائی کچری دا دا غروبوں دی نزل کو نریزی ریزی کی بدالشی آغا ناتے قرآن سگا دی قرآن پریکٹیکل دے ایک آبے اگو تیگو باندی سکلا فاطمہ بنت اساد رسی نو پریکٹیکل علی وخیلہ سے ایک آبے آغا دیوال پیار تشوالو توجہ مدے دانے محترم آغا ایک قرآن تیوری دے او علی پریکٹیکل وخیل توجہ مدے محترم تب توجہ ہوئی عزیزان محترم کچھیری قرآن تیوری دے نا حلبید اغا پریکٹیکل دی کم زوئے کس قرآن کم ایوہ دعویٰ کری دے اے اغ دعوے ثبوت پارا اہل بیت مخی شوی دی وَكَرْنَ فِي بُيُوتِكُنَّا ٹولو دو پارا اے اہل بیت ذات دایو ماڈل دے ایوہ نمونہ دے وَكَرْنَ فِي بُيُوتِكُنَّا وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى پروردگار عالم ای نبی خضو طرف تا متوجہ دے وَكَرْنَ فِي بُيُوتِكُنَّا وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى اے دا نبی کولو تو سی کور کی کینوئی وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى اے جہلات پیشون کی بناو سنگور تو سی ماں کوئی یہ وجہ تمر سوام یہ صلوات ہاتھوں کے محمد والے محمد محمد کسا کل قرآن سا سڑے و تا متوجہ ہوئی نو بیا بیل زمائر استملائی اس سڑے والا عربے کی خپلی سیغی دی ایک خضور کی خپلی سیغی دی اس قرآن متوجہ دے پیغمبر اکرام خضو تھا وَكَرْنَا فِي بُيُوتِكُنَّا وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى اے نبی حضرت توسی کور کی کینوئی اے جہلات پیشون کی بناو سنگور ماں کوئی میک اپے ماں کوئی
اور دیجئے کہ با علامہ مودودی ایوا جملہ در توئے ہوں علامہ مودودی پرمیش کے ایچ کچیری ایوا خزرے سارناخ پو پوری بکری کی پٹھا دے خو آغا بکری کی دورا اٹریکشن پیدا کرے جذبائے پیدا کری دے خالق آغی بکری طرابتا متوجہ کی گی دایا ماغی جہالات بناو سنگار دے کچیری بے پردی خو روزی آہو بیلا خبر دے بے پردی خو بیلا خبر دے بکری کی سار نخپو پوری پٹا دے آگے بکری کی دورا چونکہ موت تبلیغ سرا موضوع نہ دے تڑلے شیخ بارحال روغ لالو ذکر کولی غوڑو ما سکا چیری اب بکری کی دورا جذبہ پیدا اکڑی دے خالق آگا بکری تا متوجہ کی گی دویائی ماغا جہالات بناو سنگار دے اور اس کو داور دسی دے حیا آؤٹ آف فیشن دے اے حیا ہو سارا پیشنا پوتے نہ دے اس کو نوی نوی پیشن رچی اے حیا پیشنا نہ دے پوتے شوے وَكَرْنَ فِي بُيُوتِكُنَّ خونی کی کین ہوئی وَلَا تَبَرَجْنَ تَبَرُجَ الْجَاهِلِيَةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَأَطِعْنَ الزَّكَاةَ المنز قائم کوئی زکاة ادا کوئی وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ اے خدا اطاعت و کوئی اے رسول اطاعت و کوئی یعنی دا خد و طرف تا چوک متوجہ دے پروردگار وَكَرْنَا وَأَطِعْنَا وَأَقِمْنَا اطاعت و کوئی دو خدای المنز قائم کوئی زکاة ادا کوئی خونی کی کینو لچوتا متوجہ دے خد و طرف تا اوز بیا یو بل آیات ذکر کئی انما یرید اللہ لیذہبا انکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا اوس خدای متوجہ شولو کسی اوسی مذکر صغیر اغللے اول طولی مؤنث صغیوی خز والا اوسی مذکر والا صغیر اغللے اے اہل بیت نبوت خدای دا ارادارے سے توسی نرجس پاکی لکچنگی پاک شوالے حاک دے دیشن سرے پاکی اس بیا پروردگار علام خزو طرف تا متوجہ کی گی اولا خزو طرف تا متوجہ ہو بیایا خزو طرف تا متوجہ کی گی وَذْكُرْنَا مَا يُطْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آیات اللہ والحکمہ یاد کوئی تو خدای آیتونا چی تو سکور کی کم تلاوات کی گی آگا آیتونا یاد کوئی وَذْكُرْنَا مَا يُطْلَى فی بیوتکن من آیات اللہ اے خدا آیتونا اے تو سکور کی سکم تلاوات کی گئی آگا یاد کوئی او بیا اے قرآن کم تعلیم دیر کولشی آگا حاصل کوئی او دے حکمات کم تعلیم دیر کولشی آگا حاصل کوئی تو سی خبر نو اکرلو قرآن ایوا عجیبا نقشہ پیش کری دے مخیا خزو ذکر کرے دے ورستیا خزو ذکر کرے دے مانس کی اہل بیت روستی دی یعنی دی شون سے رے روستی دی لکہ مانس کی استاد نوسوی چون رگتن شکردون نوسوی دی شون سر قرآن ایوا نقشہ پیش کری دے یعنی چون رگت پیغمبر اکرام حجریوی سا اگو حجرو کی دے پیغمبر اکرام امہات المومنین وہ مانس کی چوک وہ مانس کی اہل بیت وہ ادا اے اہل بیت سکوم دی طرف تا پروردگار علام اے نبی قولیا متوجہ ہی گئی اے نبی قولو اے توسی اوسا پوری المنز نوزدہ دا مانس کی کم استازون نوستی دوئی نیزدہ کوئی اے توسی اوسا پوری زکاة ویر قولا نوزدہ دا مانس کی سکوم اہل بیتی دوئی نیزدہ کوئی توسی اوسا پوری خدا اطاعت نوی خباری مانس کی کمی ہستے نوستی دی دوئی نیزدہ کوئی شکل اہل بیت اے نبی قول دا پارا سکل اہل بیت امہات المومنین دا پارا یو ماڈل دی نو پورے عالم اسلام دا پارا آگا اہل بیت بیا ماڈل سنگی نشی کی دلے یعنی اہل بیت یدہار علیہ السلام ای نبی قولو دا پارا ہم ماڈل دینا منادے سے کچھری توسی المنز دا کوئی دوئی نیزدہ کوئی کچھری رجاز دا کوئی دوئی نیزدہ کوئی کچھری سقاط ویر کولوی دوئی نیزدہ کوئی کچھری بلکم یو عمالیو آغا دوئی نیزدہ کوئی
ام سلمہ بی بی سو ام المؤمنین دے دا پیغمبر اکرام کولا دے چوتر نا پختنا وکرا ام سلمہ تخو دا رسول دار تروغ للی ورمن زہرو دیر وڑا دے تبی یقیناً خطر بیاد دیو کی ام سلمہ بی بیو تا پرمیش کی نا بیاد ورمن تربیت بلکہ ورمن دے ایمو تربیت گئی ورمن دے ایمو تربیت گئی آغا ہستے دے سو ورمن ایمو تربیت گئی نو کسی اہل بیت آغا ہندون دے آغا موتو سے دا پارا رول ماڈل دی وشا آرے و دا پارا ایوانا منا پوتے دے ہارے و دا پارا ایوانا منا پوتے دے امام حسن عسکری علیہ السلام یو حدیث تے مولا فرمائش کی لولا محمد و اوصیاؤہو کنتم حیارک البہائم لا تعرفون شیئا من الفرائض کچھیری ایمانی کنوے منوے تو سی ڈنگر و پیشون کی ہوئی توجہ مدد دانی محترم آغا ڈنگر چاگا حیران و پریشان وی آغا پیشون کی ہوئی تو سی تای فرائض و ہیچ پاتا نوا سا کچھیری علمونز داکرلو تو سی موہندون از داکو کچھیری تو سی رجاو خستلا منمو خستلا زکاة مو منمو خستلو ویلا تو سی حیواناتو پیشون کی ہوئی دیر درون حدیث تے حیواناتو پیشون کی ہوئی تو سی زکا امام نہج البلاغی کی مولا پرمائش کئی لا یقاس بآل محمد من هذه الامہ احد اے حلقو تو سے آل محمد سرا دی دنیا کی ہیچو مقایسامہ کوئی ٹیلی نشی کولے ورسرا موازنائے نشی کولے ورسرا لا یقاس بآل محمد من هذه الامہ احد ویلی نشی کولے موازنہ ویلی نشو کولے ہم اساس الدین و عماد الیقین اگر دین ستنی دی اگر دین بنیادون دی لا یسو بهم من جرت نعمتهم علیہ ابدا تو اسی اگوی مقابلات سنگی کولے شوئی سا اہل بیت آغا زوتی سا اگوی دسترہون وگڑا والو دسترہونی چی وگڑا والو سا اٹول دنیای اگوی دسترہون تا مختاج دے کچھیری علم و چتوی اگوی دسترہونے پکور دے وہ چاہت کی کچھیری معارف الہی و چتوی اگوی دسترہونے پکور دے وہ چاہت کی کوئی دسترہون دا علم گڑا والے دے اگوی دسترہون دا معرفات گوڑا والے دے یعنی کچھیری تو سی کمیو عبادات خلوئی نی اہل بیت و دسترخون ہے وہ اہل صلوات ہوئی محمد و آل محمد باندی تو سی اگر دسترخون تا مختاج ہوئی لا یقاسو بآل محمد من هذه الامہ احدون ازکا پیغمبر اکرام فرمائش کی پیغمبر اکرام فرمائش کی چا سباب دے ما بال اقوام اذا ذکر آل ابراہیم فرحوا واستبشروا دقی جملے باندی غور کو ہوئی سکلا آل ابراہیم ذکر کی گی خالق باندی چشوی دی سکلا ابراہیم اور آل ابراہیم ذکر کی گی اے خالق چہرے و سر گھڑی گی خالق اور سر خوشحالی گی وَإِذَا ذُكِرُوا آل محمد اشمعزت قلوبهم اور سکلا آل محمد ذکر کی گی یا کوئی ٹنڈی اور سر ٹھولے گی سکلا آل محمد ذکر کی گی یا کوئی ٹنڈی اور سر ٹھولے گی سے سباب دے زڑونے دارد کبھی سباب سے دے اور سرا آگا بوز دے ساہل بیت سر کمی دوی بوز دے آگا کنی وہ سر سرگندی گی فوالذی نفس محمد بیدہی ایمو قسامی اغزاد بوندی سو ایمو سیلی بیا ای اغلاس کے دے لو عطل عبد یوم القیامہ بے عمال 70 نبیہ سکچیری قیامات ریدی بوندی ایمو اغزاد بوندی قسامی سکچیری قیامات ریدی بوندی یو کاس آغای اویاو انبیاو را اعمال زون سر روڑی اویاو انبیاو را اعمال زون سر روڑی
یعنی یو کاسته اگر سر سور اعمال ورسره ده انبیاء اور اعمال ورسره ده خود سور انبیاء او یو انبیاء اعمال ورسره ده لم یقبل الله خدای بد اگر اعمال بالکل قبول نکی حتی تلقاه سو پوری بے ولایتی و ولایتی اہل بیتی سو پوری اہل بیت و ولایات ورسره نشتا سو پوری امام محبات ورسره نشتا سو پوری اہل بیت و مینا ورسره نشتا کچیری یو کاسته اگر سره او یو انبیاء اور اعمال ورسره ہوئی انبیاء پریگ دوا کچیری دا کائنات کی سورہ محلوق دے دوی ٹولو اور اعمال کڑے وی اوصیاء اور اعمال کڑے وی انبیاء اور اعمال کڑے وی مقربین اور اعمال کڑے وی ملائکہ اور اعمال کڑے وی خود سے کلائی اہل بیت و ولایات ورسره نشتو رے قیامات ورزی دا ٹول اعمال ورسره رے پیغمبر اکرام فرمائش کی دا ٹول اعمال دا غمخ بوندی وشتلے شی سو پوری علی ولایات ورسره نوی سو پوری سا کٹ جائے زبان حب علی میں مومن کا تب ہو سکتا ہے مومن میں سب جیسا جزاک اللہ سو پوری علی مین ورسره نه دی ځکه نهج البلاغه کې د تیزه سره خپل عرایض ختم کول غواړو ځکه امیر المؤمنین نهج البلاغه کې مولا فرمایش کوي بنهتدى في الظلماء بنهتديتم في الظلماء وتسنمت ذروة العليا اے خالقو توسی کچیری تیارو کی مزال وکرلو ہدایات تا حاصل شولو مواجه ندر تا حاصل شو اس دو قرآن سے حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انسان باندی یو دسی وقتا تیر شویرے سا اگا انسان قابل ذکر نو هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا صدا انسان قابل ذکر نو إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا اس مسیح لیارا ہوتا وخیالا غلط لیارا ما ہوتا خیلی ایدی مردی دے سسیخی لیاری بوندی چی یا غلط لیاری بوندی چی هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا اگر نورست بی آخری کی پرمائش کی فجعلناه سمیعا بصیرا بیادا انسان مستمیع آوا گردولو بصیر ما وگردولو لیدلی والا ما وگردولو ریدلی والا ما وگردولو اس تو سی نپختنا کون یو داور انسان باندی دسی تیر شویرے لم یکن شیئن مذکوراو او یو داور بیا دسی دے سغا پروردگار علم سمیع و بصیر گردولے دے نہ صرف سمیع و بصیر پروردگار علم یہی پہر باندی کئی تبارک اللہ احسن الخالقین سورہ عظیم دے آغازات سے دورہ عظیم پہ کرے ہلکات کرلو دی مانس کی چیتا ٹیم تیر شو کنشو تیر سا آغا انسان قابل ذکر نو سمیع و بصیری وگردالو دورا بلند شوالو دا بلنده تا چی سر ورسیدالو یو وقت تیر شوه ده که نده تیر شوه ایوا وقفا تیر شوالا که نشوالا وقفا تیرا اگه وقفی کی دی چی باندی عمال وکرالو سا لیسا مذکور ندا وگردالو کم دیتا سمیع و بصیر وگردالو ازکا مولا پرمیش کی بنحتدیتم فی الظلماء وتسنمت ذروة العلیا توسی کچیری اگو تیارو کی مزال وکرلو ہدایات ما حاصل کرلو نے ایمو واجی نما حاصل کرلو بلندے تا کچیری ورسیدلو ایمو واجی نما ورسیدلو بنحتدیتم فی الظلماء دا اگا ہستے دی سکچیری ایدی دار سارا چوک متمسک شوال دوی بیا کتابونا نجوڑی دوی بیا کتاب تدوین نہ کئی دوی بیا اس شخصیات و پرورش کئی اس شخصیات و پرورش بیا دوی چشان سر کئی سکچیر انسان دے اغن بیا دا مسلمان جڑئی کچیری مسلمان دے اغن بیا سلمان جڑئی سلمان دے اغن بیا کل ایمان جڑئی دوی تربیات ای دوی فکرین سر روزی اگا بیا دسی کسان روزی ای دوی اسوی باندی ای دوی نمونی باندی چون سا عمال کرے دے بیا اگا اگے ہستے ترسی گی لکا بیگام رتا جابر جوفی والا کسا ذکر گئے صلوات ہاتھو کوئی محمد و آل محمد باندی او دو آگا ہستے دی
آغا ہستے دی اِنَّا عَرَضْنَا الْعَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا فَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا مخبل امانات آغا چی تا پیش کرلو دو غرو تا مو پیش کو انکار تا نو کرلو دریابو تا مو پیش کو انکار وکرلو تنا کائناتو کے مہار شی تا پیش کرلو اگوی تنا انکار وکرلو وحملها انسان و آغا امانات کم دے آغا انسان اچھات کرلو آغا امانات کم یو دے امام حمینی جملہ دے امام حمینی ای سا آغا امانات چھے دے کچھرے باطن کس ترگی و توغڑوے نبیہ ولایت علی و اہل بیتی توجہ منہ وکرلو باطن کی کچھر استرگی ہوتا وغڑوے نبیہ آغا علی دا آغا ولایات و دا اہل بیت و ولایات او کیا بیا ظاہر کی استرگی ہوتا وغڑوے المنزا کی دلشی دین کی دلشی رجا کی دلشی زکوت کی دلشی نو امام حمینی ایوا عظیم جملہ دے پس دا امام ٹولونا غٹ پیغام دے توسید پارا صرف او صرف اے علی دار تا چوک تسلیم شوال آغا پکور دے دی حسیات کی ہوئی نبیہ امام حمینی ای کچھر اولینو آخرینو نا دا اٹول جامشی اگر کہ ملائکیہ جامشی مقربینہ جامشی رسولینہ جامشی سورہ انبیاء دی دا ٹول جامشی سوائے آخری پیغمبر نہ علاوہ دا ٹول مخلوق جامشی انبیاء و ملائک دا ٹول جامشی ایو علی پیشون کی تکبیرت الحرام نشیویلے اے علی نور عبادات پریگ دوا اے علی نور عبادات پریگ دوا اے علی صرف او صرف اے علی پیشون کی یو تکبیرت الحرام نشیویلے ضربت علی بیوم الخندق افضل میں عبادت سکلیں ویلی دا یو گزار دا علی سکلین و عبادت نہ بہتارو چونکہ اگر کی اندور خلوص ورکے وہ اخلاص را آغا عبادت آغا گزارو دا علی وہی دوئی مقام دادے سٹول قرآن سورہ و ہم نواہلا و سین و ناسین پورے سورہ دے دادو دوئی کسیدہ بینوی انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاءن ولا شکورا وما تشاؤون الا ان یشاء اللہ مصداق دی کائناتو کے ڈیرو خالق دنیا کے ڈیرو خالق دولت خارج کرلو ڈیرو پیسے خارج کرلے یہ وہاں آیا نشم نزیلہ پروردگار عالم آغا ذاتے صحیح چو احسان نہ منی سو چو قربان دے احسان وکی اے آغا احسان بدلا ضرور ویر کئی سورہ عنکبوت استر کی وغڑوا یعنی سورہ عنکبوت کی صرف اور صرف عنکبوت یعنی جلو آغا صرف اندورہ کردار ہو سے پیغمبر اکرام دے ایک ہی وطن استا ہوا ہے پورا سورہ عنکبوت نازل اشوالا ایو جلو احسان آغا نمانی طول سورہ عنکبوت نازل اشوالا زکے آئیم صدا آغا ہستے دی کچھری توحید او پیجندل اشوالو ایدو آجین او پیجندل اشوالو کچھری اسلام پیغام ورسیدلو ایدو آجین ورسیدل نن کچھری دین بکی دے اندوی واجین بکی دے ازکا مادر تولا ایدوی کچھری دار کی تربیت کی گی بیا آغا دی شون سر تربیت کی گی سکلا حبیب ایک کوپی چھلو کے روان دے نبیا میں سمی تمار اور باندی روغ لالو میں سمی تمار تا حبیب یہی زد ایوہ دسی شبہ کسوں سا آغا پوس الوڑ نیزیتا یا الوڑی ونی تا خطلی و بیا کٹی گی و بیا آرے وی جب آرے وی کترین دوینی علی علی آوازون و چتی گی میں سموتے ہی زی وادسی ہستی کسوں صدقوما گیرے ریدار کربلا کی بیا مظلوم نہ قربانی گی و بیا وینو سر رنگی نہ کی گی کم حبیب دے حسین کلت للو حبیب دغ قدم و خوری و چتوالی خپل سار کی بھی چوالی پیغمبر اکرام بو غیگی کی و چات کرلو ایوی سترگی بینی ماچی کرلو بلی سترگی نبی مچی کوالو چاہو تو اولا دیر امینہ و سر کئی ویلدوی مو حسین سر دیر امینہ کئی
حسین ہوش نن کربلو کی یک تن ہوش ویدے چوری کد یزید پوجون رچی قدر من خور رغل لوتی ای ما مظلوم ورور حسین زد سترگی غلوان سے یزید لخکر تا چوری کد پوجون رچی اوی تو چوگ نشتو ستی رو وڑی ورتی ما قدر من خوری تا سترگی نگڑوی نن ہو حسین دیر مظلوم شوی دے نن ہو حسین غریب شوی دے ہاں یوی وڑکولی مرگل مدے چوگ حبیب دے نمیگی اللہ اکبر متمیان حسین اور تدیئی قدر من خورد ہوتی نبیا خوی نن رو گڑا اکبار زوائی رو اختلو موخیال من زوی اکبار روشا یو خات خولی کا اکبار زوائی اڑون دے اور تکین اشتلو قدر من ترور اور سر نگدے کین اشتلا متمیان حسین یو وری اور تیئی مولا حسین اور تیئی تولی کا اکبار زوی من الحسین ابن علی الى رجل فقیح الحبیب ایوہ بل جملہ یارے تاریخ ایوہ بل جملہ لکلی دے سورتولی کہ مو اکبار زویا من الحسین ابن فاطمہ ای چو کلا حسین بوندی دیر تنسکاوے بیا بی مور نمی ذکر کولو ورطولی کا ابن فاطمہ متمیان حسین ورطولی کا حبیبہ حسین کربلو ترغلے دے او یک تن ہو رے و شباس دے ترور غاگر بوندی کو مو اکبار ازویا باز ندے حبیب تولی کا حسین پیلا ندے رغلے اور سرائی زہرہ لڑی رغلی دی اللہ اکبر کربلو تا حسین پیلا ندے رغلے خاطر اغلل چوتا حبیب تھا متمیون حسین یعنی ٹکالی بوندی حبیب نوستے وار وٹ کی دلو حبیب غاگ وکرلو من علال باب دروازے بوندی چوگی ہوئے اگا چنگا غاگ وشو انا برید الحسین زی حسین خاتمہ روڑے دے دا مولا حسین متمیون حسین یہی حبیب منڈک رلا سکل حبیب منڈک رلا آغا دروازی خلوصک رلا ہاتی ولی دلو ایوی استرگی بوندی کی حلو بل استرگی بوندی کی حلو بیائی ماچی کرلو اور اولو خجی ترنا پختانا وکا حبیب چدی ویلے مولا حسین ہاتھ رغلے دے چلی کلی دی ورکلی کلی دی حبیبہ حسین کربلو ترغلے دے کچیری حسین مرگل جا کبھی دیر بیلی زر کربلو تروشا نبیادت سیر ادا دے اور تیئی لیاری باندی سے نشونت للے اللہ اکبر یوری خزو تیئی کچیری تنشت للے نتورا موترو کئی تو خیلی موترو کا اے حسین مداتا بزپ خپلا لوڑا شو پریاد نغوڑو متمیان حسین یہ ہما مسائب شروع نہ دی کڑی ہے حبیب روان شوالو موٹول نور مسائب پری حلال حبیب روان شوالو متمیان حسین کلے کپی بازور بوندی روغ لالو سترگی وغڑ والی مسلمی والی دالو اور تی مسلمہ بازور کی سکئی ہے اور تی بیگم رسول اللہ والی دالو موت دی مسلمہ ای تو گیر دیر سپینہ دے بیختارہ دارے زلگی نگری دی ولگو رانگی سور کا متمیان حسین یواری حبیب غاگ ور بوندی وکو مسلمہ تو تے دغو رانگ نہ ندی ویلی تو رانگ موکر پلو کلی دلے رے ویلی مظلوم حسین مکر پلو ترغلے رے جزاک اللہ اجرکم اللہ اردوا کو پھینا روان شوال متمیان حسین چیتا کربلو تا روان دی سکل کربلو تا روان دی کربلو سرحادو تا روار زیدل حسین کلسترگی وگرلی غاگی وگرلو مو میڈنی اورورا علمدارا علمون مراغلالو مو اکبار زوی علمون مراغلالو مو قاسم اوریارا علمون مراغلالو استقبال تا روشوی متمیان حسین یہی کربلو سرحادو تا ویرغلالو حسین سکل حبیب سترگی وگرلی سو حسین استقبال تا رو تیرے آسن ایزون اوغر زوالو ایوار کربلو میں ایزون کی حسین حبیب زرغوی گوالا اللہ اکبر متمیان حسین حبیب روغلالو ہمی کی نستلو ایواری قدر من خور خبار اشوالا سا حبیب رغلے دے بی بی پیزا تا دے بی بی پیزا لوڑش حبیب دے مو سلام وکا مو سلام حبیب تا ورستوا ورتویا حبیبا وشنن حسین دیر مظلوم شوے دے متمیان حسین ایواری بی بی پیزا روغلالا سلام وکرلو ورت دی ای حبیبا ازہرالو لور تو تا سلام کئی متمیان حسین ایواری حبیب خیمے کی پوچی دلو بیا کی نستلو سر بندور اولا پروردگارو ازہرا لڑنی دورا وقت رغلے دے سنن غلام تا سلام کئی
دورا غریبانا شوالا دورا غریب جزاک اللہ حسین دورا غریبانا روغلالا سنن غلام تا زہرا لور سلام کئی یہ آمن دو آواز چوتا روغلالو اے حسین وڑی در کلنی لور بی بی سکینا تا خبار شوالا سو چوک رغلے دے حبیب رغلے دے یہ وری دو تی موقع در منی تروری لگا معاو چاہتا کا چیز حبیب تا سلام کو وڑے وڑے لسنے سارنے کی غلا یہ وری سلام وکرلو حبیبہ حسین وڑا لور درتا سلام کئی متمیان حسین سورہ عظیم حبیب دے اچھے کلالا سمزدگار باندی خیموتا ظلمانو گلو نوات چوال اللہ اکبر سکلا اہل اللہ خلخنا خیمونا بہارو تلا ظلمانو گلو نوات چوال متمیان حسین بیا اولیاء مکرمہ بی بی نہ الکمی تا میڑانی تا غاگ وکرلو نہ اورور حسین تا غاگ وکرلو نہ علمدار تا غاگ وکرلو نہ اکبار تا غاگ وکرلو غاگی وکرلو